السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، اڳے ݙو ترے ݙیہاڑے میں دوستاں دی خدمت وچ حاضر نہ تھی سڳا، بوجہ فوتگی۔ میں اڳے ویڈیو بݨائی وی ہے، تساں ݙٹھی ہوسی۔ جی دوستو، ہݨ آندے ہیں اڄ آلی ویڈیو تے۔ میں ݙو ترے ݙیہاڑے پہلے ہک ویڈیو بݨائی ہئی کچے دے ڈاکوآں دے اُتے، جیڑھا جلال بگٹی جنہاں دے نال برسر پیکار ہے۔ ہک دوست ہے ساݙا آفتاب میرانی، اس کمنٹ کیتا ہک کہ تساں جیڑھا نا بھئی ہݨ اے جو ست بندے بلوچستان دے وچ، گوادر دے وچ، خانیوال دے جیڑھے موئن، میں انہاں کوں شہید آکھساں کہ تساں اوندے تے ویڈیو کیوں نہیں وے بݨیندے؟ تاں میݙا جیڑھا جواب ہے آفتاب بھائی کوں، او اے ہے کہ آفتاب بھائی، اساں صرف پاکستانی ہیں، پہلی ڳالھ۔ نہ اساں سندھی ہیں، نہ اساں بلوچی ہیں، نہ اساں پنجابی ہیں، نہ اساں پختون ہیں۔ اساں صرف اور صرف پاکستانی ہیں۔ پہلی ڳالھ تاں اے ہے ساݙی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ جتھاں وی کوئی ظلم تھیندا ہے، کوئی ظالم بݨدا ہے، میں اوندے تے ویڈیو بݨیندا رہنداں۔ اے لادی گینگ تھی ڳئے، چکرانی گینگ تھی ڳئے، ٻنہاں دے اُتے میں ویڈیوز بݨائین، او ساݙے سرائیکی سپیکنگ۔ کیا میں انہاں تے ویڈیو نہیں بݨائی؟ بݨائی ہے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ تساں ݙٹھا ہوسی کہ میرن شاہ دے وچ ڈی جی خان دے، او وی حجام ہن، چھی بندے جیڑھے اتھاں شہید کیتے ہن دہشت گرداں، میں انہاں تے وی ویڈیو بݨائی۔ پچھلے ݙیہاڑاں بلوچستان وچ جیڑھے بندے بس توں لہا کے جنہاں کوں گولی مار کے شہید کیتا ڳیا، میں انہاں تے ویڈیو بݨائی ہے۔ اتھاں وی کوئی ظلم تھیندا پیا ہووے، میں اس تے ویڈیو بݨائینداں۔ اگر سندھ آلے ڈاکوآں تے میں ویڈیو بݨائی ہے بھائی جان، تے اس دے وچ میں کیڑھا غلط کم کیتا ہے، میکوں اے ݙسو۔ کیا او ڈاکو سندھ آلے، کیا او انسان کہلاوݨ دے قابل ہن؟ اے ویڈیو تساں ہݨ ݙیکھو، سوشل میڈیا دے اُتے آندی پئی ہے۔ ہک نہایت ہی معصوم ٻچے کوں زنجیراں نال جکڑ کے لٹکایا ہویا ہے۔ کیا اے انسانیت ہے؟ اگر جلال بگٹی اپݨے بیٹے دا پور چاوݨ واسطے انہاں تے حملہ کیتا ہے تاں کیڑھا غلط کم کیتا ہے؟ جیڑھے او بندے اغوا کریندے رہن، انہاں تے تشدد کریندے رہن، انہاں کوں مریندے رہن، انہاں کوں جسماں کوں اڳ لیندے رہن، کیا اے انسانیت ہے؟ کیا اے درندے نہیں؟ کیا انہاں درنداں کوں مارݨا جائز نہیں؟ بالکل جائز ہے۔ میݙی ڳالھ تے آفتاب میرانی صاحب ناراض نہ تھیوائے، میں صرف ظلم دے خلاف آواز اٹھانداں۔ میں اے کݙاں نہیں آکھا بھئی اے سندھی ہے، اے بلوچی ہے، پنجابی ہے یا اے پختون ہے، نہیں۔ میݙے واسطے سب برابر ہن۔ جیڑھا ظلم کریسی، جیڑھا ظالم ہوسی، میݙے واسطے او ظالم ہے۔ بالکل میں تہاݙی ہک ڳالھ نال متفق ہاں کہ میں وی جلال بگٹی صاحب کوں ایہا ڳالھ آکھساں کہ تساں سندھ دے جیڑھے ڈاکو ہن انہاں دے خلاف تاں آپریشن کریندے پئے وے، جیڑھے اے ہݨ خانیوال دے جیڑھے ست مزدور راتیں اپݨے مکان دے اُتے ستے پئے ہن، رات 3 وڄے انہاں کوں فائرنگ کر کے شہید کیتا ڳئے۔ تے جلال بگٹی صاحب، تہاݙے بلوچستان دے وچ وی اے ظالم لوگ ہن، کیا تساں انہاں دے خلاف وی کوئی آواز اٹھائی ہے؟ انہاں دے خلاف تساں کݙݨ اسلحے دا استعمال کریسو؟ انہاں دی بیخ کنی کݙݨ کریسو؟ انہاں دی وی تے کرݨی چاہیدی ہے نا۔ تو میݙے واسطے میرا بھائی سب برابر ہیں۔ کوئی ظلم کرے، ظالم بݨے، میݙا حق بݨدا ہے کہ میں اوندے خلاف آواز اٹھاواں۔ میݙے نزدیک جیڑھا ہک انسان دا قتل ہے، پوری انسانیت دا قتل ہے۔ جیڑھا کہیں دی جان و مال دا نقصان کریندا ہے، او انسان کہلاوݨ دے قابل ہی نہیں۔ اے عزتاں دے لٹیرے اے ہن، لوگاں دے نقصان، کیڑھا نقصان ہے جیڑھا اے لوگاں دا نہیں کیتا انہاں؟ تاریخ چا کے ݙیکھ گھنو کہ سارے ٹرانسپورٹر تساں ݙیکھ گھنو بھئی کتنے پریشان ہن، کتنے ڈرائیور انہاں مار ݙتے ہن، کتنے تاوان انہاں وصول کیتے ہن۔ یار، اے پورے پاکستان دا نقصان ہے۔ ساݙی معیشت جیڑھی ہے نا، او تباہ تھیندی پئی ہے۔ اگر اے اقدام نہیں تھیندا تاں ٹرانسپورٹ بند تھی ونڄے ہا۔ اگر ٹرانسپورٹ بند تھی ونڄے، ساݙے بندرگاہ دے اتے جناب عالی رل ونڄے ہا ہر شے۔ کیا ظالم کوں روکݨا ناانصافی ہے؟ نہیں میرا بھائی، کوئی ناانصافی نہیں۔ آفتاب میرانی صاحب، میری ڳالھ محسوس نہ کرائے، ذرا تھوڑا جیہا غور کرائے میری ڳالھ دے اتے کہ سارے جتنے وی ادارے ہن، اے اگر اپݨا کم صحیح کرن نا تاں اے کم نہ تھیوے ہا۔ اے ہݨ تساں ݙیکھ گھنو، ساری پولیس نال کے کھڑا تھیندا ہے۔ ہݨ اے لاہور دے وچ اے رات دا وقوعہ وے کہ لاہور دے وچ پاک پتن دی پولیس پہنچی ہے، عارف والے۔ ہک گھر دے اتے ونڄ کے ریڈ کیتا نے۔ جیڑھے ریڈ کیتا نے، نہ انہاں کول وارنٹ آئی تے نہ انہاں کول کوئی شے آئی۔ انہاں آکھیا، یار بھئی، تساں ٻاہر دی پولیس وے، مقامی پولیس ہی تہاݙے نال کونی، کیویں آئے وے؟ نہ تہاݙے کول وارنٹ ہے، نہ کوئی شے ہے۔ اتھوں انہاں دا جھڳڑا تھی ڳئے، پورا محلہ کٹھا تھی ڳئے۔ انہاں پولیس والاں کوں ٻہوں مارا ہے۔ ہک پولیس والا شہید تھی ڳئے، ہک زخمی ہے۔ اگر ادارے اپݨا کم صحیح کرن نا تاں اڄ پولیس تے حملے نہ تھیون ہا۔ اے عوام جیڑھا ہے نا، اے قانون ہتھے نہ گھنے ہا۔ عوام کیوں قانون کوں ہتھے گھندی پئی؟ ساݙے ادارے کم صحیح نہیں کریندے پئے۔ اگر ادارے صحیح کم کرن تے یقین کرو کہ اے جرائم پیشہ لوگ جیڑھا ہے نا، اے نظر ہی نہ آون۔ جیڑھے شودے ہن پولیس والے، کہ جیڑھے اچھے لوگ ہن، اچھا کم کریندن، تاں انہاں کوں جیڑھے ساݙے وݙے سیاستدان ٻیٹھن، او راہوݨ نہیں ݙیندے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ تساں ݙیکھ گھنو بھئی، او جیڑھا سندھ وزیر اعلیٰ دا جیڑھا مشیر ہے، اس دا بیٹا جیڑھا ہے، او اسلحہ نہیں ݙیندا پیا ڈاکواں کوں، سرکاری گݙی دے وچ نہیں اسلحہ نپا ڳیا۔ او وی تاں نپا ڳیا ہئی نا۔ سرپرستی کون کریندا پئے؟ اے وݙے وݙے جیڑھے ٹھاکر ہن، اے کریندے پئن۔ ساݙا تاں حق بݨدا ہے، ساݙا فرض بݨدا ہے کہ جتھاں کوئی ظلم کرے، اس دے خلاف اساں آواز اٹھاؤں۔ تہاکوں تاں یقین کرو کہ میݙی حوصلہ افزائی کرݨی چاہیدی کہ میں اتنے حساس موضوع دے اتے ویڈیو بݨینا۔ پتہ نہیں میکوں کتنیاں دھمکیاں ملدیاں ہوسن، کتنیاں میکوں تڑیاں ملدیاں ہوسن، کتنے میکوں ݙیہاڑ دے وچ فون آندے ہوسن، لیکن میں ثابت قدم ہاں، میں پچھاں نہ ہٹدا۔ اللہ پاک دی ݙتی امانت اے زندگی، میں سوچینداں کہ اچھے کم تے لڳ ونڄے۔ میں پچھاں نہیں ہٹݨا میرے بھائی۔ کئی دھمکیاں ملدیاں پئین، کوئی مسئلہ کونی۔ جیڑھی رات قبر دے وچ آوݨی، او قبر دے وچ آوݨی۔ میں کہیں کوں ݙردا کوناں۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تاں دوستو، اچھے کمنٹس کیتے کرو یار، میݙی حوصلہ افزائی کیتی کرو۔ میکوں اے بیڈ کمنٹس نہ کیتے کرو یار، ذہنی طور تے ٹینشن تھیندی ہے۔ سوچینداں کہ یار میں تاں ہک اچھے معاشرے دے وچ رہوݨ واسطے جیڑھی کہ معاشرے دی ضرورت ہے، میں اس تے ویڈیو بݨاواں۔ معاشرے ساݙا ایسا معاشرہ ہووے جیڑھا جرائم توں پاک ہووے، نہ کہ ایسا معاشرہ ہووے کہ اساں اوں معاشرے دے وچ شرمندہ تھیوں۔ اس معاشرے دی جرائم دی بیخ کنی واسطے میں جتنی آواز اٹھا سڳساں، میں اٹھائیساں۔ باقی اللہ وارث ہے، جو میرے مولا کوں منظور ہے، جیڑھا اللہ پاک کوں منظور ہے، انشاءاللہ اونویں ہی تھیوݨا ہے۔ تے جی دوستو، کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔